म्हणतो ملاکڙو ڪران، ملاکڙو ڪران. سائين ادا سائين، سائين اچا. ڇو ڀا تون اهڙو پهلوان آهين، تون انعام ڪونه وٺندين پوء ڪيئن ملندو؟ نه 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 نه، توکي انعام سڀ ماڻهو ڏيندا. سائين لاء زور سان تاڙي لڳي، زور سان سائين لاء تاڙي لڳي. رضا صدام ملاح هن جو لائق ئي ڪونهي، پر سائين کي پڙاء نئي پئي، سو سائين غيرت مان ملهه وڙهيو آ. سيد کي انعام ڏيو. آئون دوستن کي اپيل ڪريان ٿو. ويندڙ ملن جا مقابلا ٽکڙائن جا مقابلا ڪرن. سائين انور شاهه ڀاڳائي جو ان جوڙي تي انعام آ 2000. بل ٿي ويو 3700. ٻيا ويهي رهو. ڀاء نور محمد خشڪ ملاکڙو موجود آهي. وڏيرو گل حسن پنهور صاحب ملاکڙي ۾ موجود آهن. سردار. ملاکڙي ۾ موجود آهن. سائين غلام نبي شيخ صاحب ايم ايل اي گهاٽي ڏسي ننڍڙا ويا پٽ ملن سو بل آ سائين انور شاهه ڀاڏائي جو ان جوڙي تي 2000 بل ٿي ويو 3700 ملن سو. تاري لڳي پنور ۽ رائمي جو ڀلو مقابلو، جنهن تي 3700 رپيا بل، پر وئيرو وئيرو اهي اٿئي مقابلا، اهڙي پنور آ اهڙي رائما، قسم خدا جو سدائين مٺي ۾ مقابلا ٿيا آهن پر باقي تاري لڳي ابا اڳيان ڪير نه وڌي، وئيرو ابا سنڌ پوليس ماڻهن کي جهليو، ماڻهن کي پويان ڪري تاري لڳي. انڊيا جا ٻئي مشهور پهلوان پوري دنيا ۾ مشهور پهلوانن مل اکيون پٽرسو. سڀاڻي انهي جو ڊائريڪٽ مقابلو هوندو آمهون سامهون. تاڙي لڳي آهڙي پنور تنهنجا وارا آهڙي رائيما تنهنجو بچڻ تاڙي لڳي اهي مقابلا قسم خدا جو اهي مقابلا. اهڙي آهي اهڙي پنور هڻيس. ابا ويرو اڃا پوئين مهل رهيل اياز شاهه جو. ڀلو ڀلو مقابلو ڀلو مقابلو سائين اياز شاھ ۽ صدام ملاح سائين هوشيار ٿي بٽڻ دٻائي ڀلو پري آڙي سائين تاڙي لڳي سيد جي لاء تاڙي لڳي اياز شاھ جي لاء اڙي 100 روپيا. واهه هيء ڀلي جوڙي ميدان تي. تمام هيء جوڙي اوهان جي مڙن اچي مراد پنهور ۽ رجب رحمان مقابلو مکپي جي سيد اياز شاهه ۽ پهلوان صدام حسين جمالي کي دل کولي انعام ڏيو. جمالي پپو کي سڀئي دل کولي انعام ڏيو. ڀلو پهلوان آهي. بل بل ڪري پپو جمالي ايڏا اچي اڳيان. ابا هن کي ٻه ڌڪ ڏنا راهب شيدي ۽ پاڻ وٽ مهمان آيل جمالي بلوچ اوهان کي قسم هن جو قدر ڪريو پر مزو ٿيندو سڀاڻي ۽ پرينء ۽ باقاعدي مٺائي به وٺنجا ۽ هن جمالي جو قدر ڪريو جنهن کي شيدي ٻه ٻه ڌڪ ڏنا. ابا هن جو قدر ڪريو هن جو قدر ڪريو. ملاکڙن جي اڳواڻي ڪندا آهيون ته مقابلو اهو ڪرايون جيڪو ماڻهن کي وڻي اسان کي وڻي. ابا هاڻي ٿوري دير ۾ رڳو ميڙي کڻنجا. ملڪ سيد اياز. واه خان بهادر شورا واه انعام ڏيو خان بهادر شوري کي رحمان بلوچ کي هوشيار لالا جلال خان پٺاڻ غفور ملاح ۽ هيڏانهن وسيم آصف خشڪ هوشيار آصف ادا ججي رش نه ڪريو. هوشيار. انعام ڏيو، رحمان بلوچ کي انعام ڏيو، رحمان بلوچ کي ته لنڊ پيو ڏسي. هوشيار. هٿ پئجي ويو پهلوان. واه هڙ هڙ خشڪ آصف خشڪ واه ڙي خشڪ واه ڙي آصف کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ وڙهي. ابا سنڌ پوليس ماڻهن تي ڪنٽرول ڪريو اڃا رائي ۾ پنور جو مقابلو ڪنداسين انهن ماڻهن کي اتي ويهاريو هن کي بيهڻ ڏيندا ۽ اڳيان وڌندي ايندا هن کي مهرباني ڪري اتي ويهاريو ته ملاکڙو اسان جو اڃا هلي مهرباني ڪري انهن ماڻهن کي ويهاريو اهي اٿندا اڳيان هليا ايندا. جيوت سيٺ جيوت اڃا تو ڪجهه به ڪونهي ڪيو. ڪنهن کي اسان کي ته رپيو ڪونهي ڏنو. شيدي توکي ڏسڻ. سائين ڳالهه. زبردست مقابلو مزي وارو مقابلو شيخ بلوچ ۽ لنڊ نواب شاهه ۽ بلوچستان جو مقابلو اڳتي اچي ويو مقابلو هوشيار رحمان بلوچ ننڍڙو پهلوان باقاعدي اهو هيڏڙو ٿي ملهه وڙهيو آهي جيڪي 5-6 سال ٿيا آهن ٺٽي ضلعي ۾ وڙهندي رحمان بلوچ کي هاڻي باقاعدي مڇي موري وڌي وڻ ٿي آيو آهي هوشيار. ادا لنڊ ڌڪ نه ڏي لنڊ او لنڊ اي لنڊ اي هاڻي ته اندريان اتي وچان. اٿيو اٿيو ڇوڪرو اٿيو آسري آسري ۾ هوشيار. هوشيار تاڙي تاڙي واه بلوچ واه واه رحمان بلوچ واه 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 هاء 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 هاء. بنا ٻيلو ڪهڙو، ٽن ٽناٽن جا مقابلا، انعام اهو ننڍڙي بلوچ کي، بلوچ اوهان جي ٻچن جيڏو آ، پٽن جيڏو آ، باقاعدي هيڏڙو ٿي ملهه وڙهڻ شروع ڪئي آ، خانداني پهلوان آ، رحمان بلوچ، هوشيار ڀائي. زبردست لالا جلال خان پٺاڻ، غفور ملاح، ملهه اڳي مقابلو سخت، هيڏانهن رجب رامو ۽. هوشيار انعام ڏيو بلوچ کي، لنڊ جا لاهه ڪڍي ڇڏئي. استاد کي گلاب ڪيو ڏنو آ انعام. هٿ پهچي ويو پهلوان مراد پور. ۽ اسان انتهائي قابل احترام، انتهائي محترم، انتهائي مهذب شخصيت وڏيري گل حسن پنهور صاحب کي دل جي گهرائين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا ۽ آئون بيحد ٿورائتو آهيان انتهائي قابل احترام محترم جناب غلام نبي شيخ صاحب جن جو جنهن مون فقير کي گهرائي ڪري ان. انٽرنيشنل ليول تي باقاعده بين الاقوامي طور تي هن پنهنجي پاڻ کي مڃايو آهي. اڄ جنهن جو مقابلو آهي پهلوان راهب شيدي سان ۽ راهب شيدي سان پهرين مقابلو ڪونه هو پر راهب شيدي ناجائزي ڪئي ٻه ڌڪ ڏنا ان کان پوء وڙهي رهيو پنهور پنهور هوشيار ٿي جي اسان جون دعائون توسان گڏ آهن. آئون سهڻي سيد سائين نواز شاهه جو بيحد ٿورائتو آهيان جنهن مون کي لفظن جي موٽ ڏيندي 500 رپيا انعام سان نوازيو. اها منهنجي لاء وڏي اعزاز جهڙي ڳالهه آهي. وڏيون مهربانيون. هٿ پئجي آ مقابلو انتهائي سخت آهي. پهلوان راء بشيدي، پهلوان مراد پور، مراد پور هوشيار ٿجي، مراد پور فلان ۾ اٿل، واه ري مراد پور تنهنجا وارا، واه ري مراد پور تنهنجا وارا، واه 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 اڄ ڪٿيون ڳالهيون صفا، ڪو تون کٽي يا مان کٽان، اڄ ٿيندي دمادم مست قلندر، واه ري مراد پور واه، راء بشيدي توکي خبر پوندي ته مراد پور سان وڙهيو پيو آهين، هاء ري پور، جيئو پور، جيئو پور، هاء ري هاء، اڄ سائين باقاعده اچي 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 پور ڇڏڻو ناهي، هن ٻه ڏنا آهن پر تون هڪڙي ۾ ئي حلال ڪريس، هڪڙي ۾ ئي، کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي، واه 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 واه، اوهان کي قسم جيڪو تاڙي نه وڄائيندو، الله ڪندو هٿ ۾ لڦون نڪرنديون ۽ نعرو لڳي نعرو حيدري، الله سائين اوهان کي آباد ڪري، جيڪو پير پٺي جو ميلو چمڪائيندو، منهنجي دعا آهي الله سائين ان جا مقدر چمڪائيندو، واه واه، هاڻي پنهور کي دل کولي انعام ڏيو، ايترو انعام ڏيو ڇو جو هي پاڻ وٽ مهمان ٿي آيو آهي، مراد پنهور کي دل کولي انعام ڏيو، جيئو پنهور، ڪيا بات هي، واه ري واه مراد تنهنجون منون ۽ اسان وڏيري گل حسن پنهور کي مبارڪون ڏينداسين جو ان جو پنهنجو پنهور جڙيو آهي. ابا هاڻي ٻيا وهيرو، هاڻي رجو رحيم آئون ميدان تي اينداسين ۽ پنهور جو قدر ڪريو. ملاکڙي کي چار چنڊ لڳايا آهن، ملاکڙي کي چمڪايو آهي انائونسمينٽ سان، مولا سائين سلامت رکي اڄ بهترين ملاکڙو هليو آهي، مراد پنهور کي دل کولي انعام ڏيو بابا جيڪا ملاکڙي جا شوقين آهن هٿ مٿي کڻن ملاکڙي جا شوقين پاڻ ڏسو ملاکڙي جا شوقين هي پنهنجو ضلعو آهي پنهنجي عزت آهي مون کي دوستن چيو ته تون وڃي انعام وٺ مون انعام ڪونه ورتو ڇو جو هي اسان جو. ويو 1000 رپيا قاضي لکي ته غلام نبي نه توکي سڀ انعام ڏيندا سڀني کان تون انعام وٺ. دوستو علي جي اولاد کي جيڪو ڀانء گهٽ، پاڙون تي پليت جون پرور پٽ، کپي ۽ کپت لائنس ڪو نتيجو. اياز شاهه جي سڀن دوستن کي اپيل آهي سڀئي دل کولي انعام ڏيو جڏهن سڀئي قدر ڪندا سائين انعام بخش سڀئي جو انعام ڏيندا سائين تڏهن سڀئي انعام ڏيو. ابا ملهه رش ڇڏيو ابا رش ڇڏيو. ابا صدام ڇڏ ابا دادلا تون امتياز ڇا امتياز ڇا توسان وڙهي يا ڪنهن سان نه وڙهي ها. مل وا ويڙهي پوندي بابا. بل وٺ آڪرو کي وڙهائين ٿا. آئون ٿو وڙهان هو پيرو به 1000 ڏيس خانو وارو اهو ڏئي ڇڏيس ماري اهو خانو کي ابا بل وٺ تاڙي لڳائي ابا هل مراد سان. اچي ميدان ۾ مراد پنهور، مراد پنهور مشهور پهلوان مٽيا جو، ٻئي مشهور ڀلا پهلوان رام شيدي، انعام ڏي خان بهادر شير کي، انعام ڏي صدام ملاح کي، واه رجب روماوا، انعام ڏي عنايت الله خاصخيلي کي، خاصخيلي سڀئي قتل ڪيو. ادا پهلوان مهرباني ڪري هتي ويهي رهو يا ملهه ڪرڻ ڏيو ائين نه ڪريو هي اهي ملهه جيڪي ڪنهن به تعارف جا محتاج ناهن پهلوانن جي ملهون ته يار شوقينن کي ڏسڻ ڏيو ويو. هوشيار، شيدي، رجب اڳواڻ ملهه ڪرڻ ڏين جيڪو ملهه آيو بدين ضلعي کان ۽ تمام مراد پنهور اوهان ٻڌو هوندو ٽڪ ٽوڪ تي يوٽيوب تي ۽ ٽي وي چينلن تي اوهان ڏٺو هوندو انٽرنيشنل پهلوان ملهه ته ڪئين به آهن پر آء مراد پنهور، راهب شيدي، لالا غلام حسين پٺاڻ، رجب رام. پوء مقابلو سخت ابا جلدي جلدي ملهه ڇڏايو ته ملهه ڪرايو انهن جون. ابا هٽو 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 ابا هوشيار ابا پريان وڃو پريان هوريان نه اچو وچ تي وڃو بابا عنايت خاصخيلي عنايت. ها ٺيڪ اها مھل ٿئي هن اسان جو پڙهيو لکيو ليڊر پهلوان سائين اياز شاھ موجود آهي ان جو به انعام حق جا غلام نبي.